عالمنا خبز عقورتو أب حنبرت مأكلة أمريكا أو هاجر إلسالفادور زركب زنكر بيت مأسرتي مداغون نايتم نتزهاجر نعمتات زناوزو ناي قدنا قبنانياتات وجلي باريو 18 وي ام 18 كم ادما مارا سالفاتشوا ام اي 13 زخوني بيت مأسرتي كابزي بيت مأسرتي ختملت بقهد زي كوني بحلمون زي مسألكا قطرن ليتن عينهم سلام كيبولو زحلو فطرات راي زي كوني أزيز ترى تكنولوجيا عطرة كاميرات بدقيق كم عين نسري سنتعاون توزي بال ناي التهاجر داس حاوية بيت مأسرتي سيسكوت. سلام كبرات تخطاتلتي نلومي دحر بايتا نايزي أسم بد بيت مأسرتن وجل لزوم قبانا نياتاتن قريب لكم الله كتكاتاتلو بخبري قدام ازي سنترو دي كونفايمنتو ديل تروريزيمو بحث رقال سيسكوت زفلت مأكل مداغوني قبرا شبرا زخون بيت مأسرتي أب إسرائيل سلستن زي تخفت غينو مقصلتا نايت بريزيدنت التهاجر ناي بوكيلة سأرى قبل شبراز أوجو هنات مداغون نايتوم نزهاجر نعسر تتات عمتات بمزراف عمز دقرستيو أسق عقلت مسقار أسفارسن نتزناو صوا كاب دبوب أمريكا كساب مكسيكو زرق أحمر ببز نبروم أزيوم تفرحت بوجل تباهلو زتهانس أزبيت مأسرتي أبز أوان كساب 14 حزب صحونا يزوم كلت بوجل أبالات داغينو زركب نايزق زيزي أنت معكنات حبرية عالم سحيبو زركب زلو مداغون مأكلي أبز مداغون مأكل انت عتيها كتملت زي حساب التجيجنا ناس سبرا بيت مأسرتي زخوني مايكل سكوفيلد قبل بولد كم نتقوله زي كقل حسابات جماد حكا مطلقوي حربت زبلاكايو إذا مداغون مأكل كاب 3 كيلومتر جميريو مفتاش جمر راي زي كوني زخوني ناي تليفون سيجنال وي مسمرون يقولون أكت مداغون بتصح 3 جزي تفتيخس أفتي مداغون بتصح 3 جزي تفتش كامس بصحكا نوش تختأتو لك كبنا ايربورت سرعة فتش عايز كايدلك بزي أقباب دما التوم ريبورترات صابهم يقربوا هيوتنا التوم قبنانياتات مثل نعزاب عزيو زسق كبيت هيوتيو اتز السرو لخبلي بأزيو ترير حاتينن كاتشاسترو سنستان صخوينو أبناي حاتين عرات بزي فرناشن متر آسن كوبرتان يدقسو أب حانت خبلي أستاد 8 بحنساب زنوبرو خوينوم حنساب أبزاد داس حاويا مساعدو بتليفون يخون بأكال بيتسوبهم يخون مقربهم فوصم تأمر كرخبي فقدوم كمتي أقدي مزدقسكو أب كبابي إذا بيت مأسرتي مسمر تليفون يلن إذا دما مس أبدأ زولو صوت تحبابيروم سبك يقتلون تأزازن حبريتان كيم محلالفو مبالي إذا مداغوني مأكل بمتأنن جبنن حدقنيانت نايتوم أسرات يزحلو إذا كترو يوم زفرو نمت زدفرو عهدتات أدلن ترخيبهم نمان نمك أنتلهم أقرقر بمفتار كملت الدحر زي بلو بمهانهم بدأ يوم زحلو سخونة أقرقر كقبرز فتنة دما أبشلان بينو نسلست سمنت دربيو
ኣብ ጸላም እዩ ዘሕልፎ። እዘን ክልተ ጉጅለ ገበነኛታት ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ከተማ ሎስ አንጀለስ ተመስረታ ኮይና The only source of light is a tiny window in the roof. ድሕሪ ምዝዛም ኩናት ኤል ሳልቫዶር ድማ ናብቲ ሃገር ከስፋሕፍሑ ጀመሩ። MS-13 ኣብ 1980ታት ንስደተኛታት ኤል ሳልቫዶራውያን ካብቶም ጉጅለ ገበን ከም በዓል ሜክሲኮ ማፊያ ብላድ ኤንድ ክሪፕስ ዝተባሃሉ ጉጅለ ንምክልኻል ዝተመስረተ ክኸውን ከሎ ባሪዮ 18 ውን ብተመሳሳሊ ኣብ ሎስ አንጀለስ ኣብ 1960ታት ዝተመስረተ ጉጅለ ገበን እዩ። እዞም ክልተ ጉጅለ ገበን ነቲ ኣስታት 6 ሚልዮን ህዝቢ ዘለዋ ኤል ሳልቫዶር ብቕትለትን ምፍርሃርን ተቋጻጽሮም ድሕሪ ምጽናሕ ድሕሪ ናይ ቦኪለ ኣብ ስልጣን ምምጽኡ ኣብ 2022 ኩናት ኣንጻር ዞም ጉጅለም ዋጁን ግን ስልጣኖም ክዳኸምን ክኽትምን ጀሚሩ። እዞም ጉጅለ ገበን ኣዝዮም ጨካናት ብዘሰቅቕ ኣገባብ ቅትለት ዝፍጽሙ ኮይኖም በቲ ኣብ መላእ ኣካላቶም ከም ምልክት ዝናን ተመኣዛዝነትን ዘመልክት ቃጦ በቐሊል ከተለልዮም ትኽእል። እዚ ተማል ናይ ኩርዓትን ሓበንን ዘነበረ ውቃጦ ሎሚ ናይ ሕፍረትን ፍርሕን ኮይኑ ካብ ፖሊስ ክሕብኡ ኣብ ዘይክእሎም ኩነት ኣውዲቕዎም ይርከብ። ናይዚ ኣብነት ኣብ ሜክሲኮ ተሰዲዱ ዝርከብ ካብ ወዲ 14 ዓመት ጀሚሩ ን30 ዓመት ኣባል ናይ MS-13 ዝነበረ ካርሎስ ተባሃለ እዩ። ካርሎስ ኣብዚ ግዜ እዚ ሓዳር ገይሩን ንቡር ህይወት ክመርሕ እኳ እንተሎ ቀሲኑ ክነብር ከም ዘይክእል ይዛረብ። እቲ ኣብ ገጹን መላእ ኣካላቱን ዝተወቀጦ ምልክት MS-13 ስግኣት ምስ ፈጠረሉ ብተደጋጋሚ ከደምስሶ ዝፍተን። እዚ ወፍሪ ካብ ዝጅምር ዜጋታት ብሰላምን ቅሳነትን ዝነብሩላ ክትከውን ወላ እውን እንተኽኣላ ገለ ንጹሃት እውን ብጌጋ ግዳይ ከም ዝኾነ እዩ ዝዝረብ። እቲ ጌጋ ብኣባላት ፖሊስ ብፍላጥ ከም ዘጋጥምን ስድራ ቤት እቶም ግዳያት ይሕብሩ። ማርቪን ዝተባሃለ ን20 ዓመታት ኣባል ፖሊስ ኮይኑ ዝሰርሐ ብመሰረት ትእዛዝ መንግስቲ 1,000 ገበነኛታት መዓልታዊ ክእሰሩ ዝወፅእ ኾታ እዩ እቲ ጠንቂ እዚ ስሕተት ይብል። እዚ ኾታ ምስ ዘይመልእ ኣባላት ፖሊስ ዕረፍቲ ስለ ዘይፍቀደሎም ኮታ ንምምላእ ኣብ ጎደና ዝጸንሖም ዝኾነ ዝጠርጠርዎ እዮም ግዳይ ዝገብርዎ ይብል። ሓደ ሰብ ተጠርጢሩ እንተደኣ ተኣሲሩ ቅድሚ 2 ዓመት ክፍታሕ ከም ዘይክእል ድማ ይውስኽ። ወዳ ግዳይ ናይዚ ሃንደበታዊ ማእሰርቲ ዝኾነ ማርቨል ዝተባሃለ ሰበይቲ እያ። ቅድሚ 1 ዓመትን 6 ወርሕን ግዳይ ኮይኑ ማርቨል ወዳ ብዓውዲ እንግሊዝ ድሕሪ ምምራቑ ስድራ ክጥውር ኣብ ህንፃ ናይ ጉልበት ስራሕ ከም ዝተዋፈረ ትሕብር። ካብ ዕለታት ሓደ መዓልቲ ግን ወዳ ከይመፀ ይተረፍ። ብተስፋ ድማ ንኣስታት 18 ኣዋርሕ መዓልታዊ ኣብቲ ምሸት ናፃ ዝተባህሉ ብኣውቶቡስ ዝመፅሉ ቦታ ብተስፋ ትፅበ። ኣብ 2010 ኤል ሳልቫዶር ብደረጃ ዓለም ሓንቲ ካብተን ዓመታዊ ልዑል ቅትለት ዝረኣየለን እያ ነይራ። ወለዲ ደቆም ቀሲኖም ንቤት ትምህርቲ ዘይሰዱላ፣ ጎዳናታት ብተኽሲ ዝናወፀላ፣ ሽታ ባሩድ ሃገግ ዝብለላ፣ ንዕዳጋ ዝወፀ ንቤቱ ዘይመለሰላ ዝነበረት ኣብዚ ግዜ እዚ በንጻሩ ኣብ ላቲን ኣሜሪካ ሓንቲ ካብተን ህዝባ ብሰላምን ቅሳነስን
ህይወቱ ዝመርሓላ ሰላማዊትን ትሑት ቅጥለት ትፍጸመላ ኮይና ኣላ።